All I got is so bad, man. Broke my broken will and I can't go again. هلا والله، سلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالكم؟ طيبين؟ بخير؟ مبسوطين؟ رجعنا لكم بمقطع جديد ومقطع Red Dead Redemption 2 زلهب. طبعا في مقطع اليوم راح نستكمل سلسلة من داخل المخيم، وفيه راح نشوف مجموعة من اللقطات المنوعة، لكن أهمها راح نشوف لقطات تنمر مايكا بيلا الحنش على جون مورستن وعائلته جاك وأبيجيل. قبل ما نبدأ في المقطع أتمنى أنك تشترك في القناة لو ما كنت مشترك. نبغى نوصل 100,000 في أقرب وقت ممكن، أبدا ما هي صعبة على اللهبيين. فيلا نخش في المقطع. اولا من داخل المخيم مايكا بيل راح يتنمر على جون مورستن في لقطة نادرة جدا، ومايكا صراحة طقطق على جون مورستن نوعا ما. تعالوا نشوف سويا. Guess it's good for you to be the one doing the eating. Very funny. I've been shot at a few times, nearly hanged, beaten, but the animals, they don't come nowhere near me. Don't surprise me. Why not? You know. No one wants to eat something that's already rotten. Very funny, Big John. Very funny. Might as well funny. Rest while you can. Excuse me. I've lost my appetite. Bye now. Stay out of trouble. زي ما شفتوا مايكا قال أنا تعرضت للطعن، تعرضت لإطلاق نار، عدة مرات كنت راح أشنق، لكن أبدا وإطلاقا ما قد هاجمت علي حيوانات. يعني تونس على جون مورستن بحكم أنه الذئاب هشمت وجهه ودمرته تدمير. فجون مورستن سواله هجمة مرتدة وقال لمايكا بيل أكيد الحيوانات ما راح تهاجمك لأن الحيوانات ما تاكل شيء متعفن. بوم بوم بوم، دمر مايكا بيل تدمير صح. طيب مايكا بيل احيانا يتنمر على الشيء اللطيف الخفيف جاك مورستن، وزي ما تعرفون مايكا كان دائما دائما يآذي كلب جاك كين. تعالوا نشوف سويا. Get out of here you damn parasite. Why didn't I just leave you in that jail cell? Sorry, I haven't. I'm sure he'll turn up, though. He's a wanderer. I'm really worried. Kane! Come on! Kane! I'm sure he'll turn up. He's been gone a while. Well, he'll be back when he's hungry. Ain't much joy around this campfire. Kane! Hey, kid, the dog is gone. You can be quiet now. He'll come back. Kane! Kane! Come here. Come here, Jack. The dog ain't coming back. Now get lost! What the hell did you do to the dog? Must have run away, dumb mutt. You bastard. زي ما شفتوا من حوارات مايكا الحنش عرفنا انه مايكا فعلا قتل الكلب كين وتخلص من جثته، لانه بكل بساطة مايكا ما يحب الكلاب، فقرر انه يقتل كين وابدا ما يهتم بجاك مورستن. اصلا مايكا ما يهتم الا بنفسه يا اخي. طيب مايك احيانا يتنمر على جاك مورستن في حضرة ابوه جون، شوفوا اقرب مثال. Gonna get you. Two orphans playing at happy families. What a touching scene. Go to hell. You know Jack, Dutch
thought your pa was gold once too, till he realized he was just yelling. Leave my son the hell alone. You got something to say? Say it to me, you son of a bitch! Oh, look, the rest of the old guard. Cherish every last moment with your son, John. He's still here. Feeling all right, Morgan? You happy now? Happy about what? Look around you. I don't really care. Hey. Yeah, Arthur? Really feels like it's splitting into two sides here. I know. Well, just keep your ear to the ground. Whatever. Hey there, Jack. Hey, Arthur. Don't stray too far. I won't. Need to keep you inside, okay? Yeah, sure. زي ما شفتوا متنمر كبير هذا الحنش وقاعد يتنمر على جاك وبعدها على جون وبعدها تنمر عليهم الاثنين مع بعض، لكن كويس انه جون مورستن رد الفعل بشكل قوي جدا بحيث انه مايكا بيل تخارج وراح. You're a snake. Now don't get yourself all worked up. I'm watching you. What are you trying to do here? Ah, shut your mouth. This is getting real tired now. You think you're so clever, don't you? Keep this up, you'll see. أيضا في بعض اللقطات اللي شفناها سويا شفنا آرثر مورغان يخاصم ويعاتب مايكا بيل أمام أعين داتش. اشتد الحوار بين الاثنين، مايكا قام ودف آرثر مورغان وخلاه يعني بعد عنه زي ما شفنا، وللأسف إنه داتش ما سوى أي ردة فعل وما تكلم ولا حتى تحرك من مكانه. يعني فعلا في الشابتر السادس مايكا كان غاسل مخ داتش بتايد وبرسيل لكل غسيل. طبعا مو دائما مايكا بيل الحنش يكون متنمر ناجح، احيانا يتنمر على الاشخاص الغلط وياكل على وجهه، ينجلد جلد. شوفوا اقرب امثله. Hey Redskin, go fetch me something to eat. Excuse me? I said fetch me something to eat. Eat that. You want to watch that temper of yours, boy? What are you looking at, cowboy? Quite enough. Don't sleep it off, you drunk. Is that clear? Okay. It's what you staring at? I don't know. You tell me. Yeah, well, the devil punishes people who stare. That's so. Why don't you fuck off back to Mexico? Eh? Why don't you fuck off back to hell? You hit like you dress. All feminine. زي ما شفتوا ما يروض مايكا بيل الحنش إلا الأسطورة والمحزم المليان تشارلز سميث. زي ما شفتوا تشارلز مسك مايكا وسواله حركة الأنترتيكر تشوك سلام ورمى على الأرض، ومايكا قام ويعني يمسك ظهره ومتألم الحنش. صراحة هذه اللقطة بالنسبة لي أفضل لقطة في داخل المخيم كلها. وأيضا زي ما شفنا خفير سكويلا أعطى مايكا بيل بوكس، غير ملابسه، لامح وجهه، خلى خشمه فوق وعينه تحت وإذنه على اليمين، جلد وجلد. طيب يا لهبين، هذا هو المتنمر مايكا بيل من داخل المخيم. فعلا هو يتنمر على البعض، لكن البعض الآخر يعطونه على وجهه ويدعسونه دعس. طيب يا لهبين، شاركونا في خانة التعليقات إيش أفضل لقطة عجبتكم. بالنسبة لي أنا صراحة لقطة شارلز سميث تفوز. طيب بكذا وصلنا معاكم لنهاية المقطع، لا تحرمونا من اللايك والسبسكرايب وتعليقاتكم الحلوة. حطوا لايك ليجيكم مايكا بيل يعطيكم هد، ترى يتنمر عليكم بعدين. يلا سلام عليكم.